السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۾ آئون آهيان شفيع محمد لاکو نحمده و نصلي علي رسول الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مان قرآن شريف شروع ڪرڻ کان اڳ ۾ وچ مان کوليو آ چئي ٿو انا انزلنا عليک الڪتاب للناس رسول الله صلي الله عليه وسلم توهان کي مان هي قرآن ڏنو آهي ماڻهن واسطي بالحق ۽ ان جو پرپز آ اهو ڪورس جو ڪتاب آ فمن اهتديٰ پوء جيڪو انهي کي پڙهي ان ۾ پيپر ۾ ويهندو پاس ٿيندو هدايت حاصل ڪندو فلنفسه پاڻ کي فائدو ڏيندو ومن ضل پر جيڪو قرآن کي ڇڏي ڏيندو ۽ اهو معلوم نه ڪندو ته الله ڇا ٿو ڪري ڇو ته الله توهان سان گفتگو ڪري ٿو هن جي ٿرو ٿو ڪري نه هاڻي توهان هن جي ڳالهه نه ٻڌندؤ ته فانما يضل عليها ته ان جي گمراهي اهو ماڻهو ان جي ناپاس جيڪو ٿي ان جي پاڻ پوندو وما انت عليهم بوڪيل باقي توهان ڪو ڏنڊو هڻي رسول الله صلي الله عليه وسلم هنن کي سڌو ڪونه ڪندؤ توهان جا وڪيل نه آهيو تنهن جي ڪري هي پاڻ پڙهندا هاڻي مان جو موضوع مان وچان قرآن کوليو آهي بسم الله الرحمٰن الرحيم اسان هلون پيا سورة الاسراء ۾ هي نور آ نور. هي جيڪي آيتون آهن نه اهي توهان جي دل ۾ ائين پٿر تي جيئن لڪير آ ائين پوڻ کپن. بسم الله الرحمٰن الرحيم الله تعالي چئي ٿو ان هذا القرآن ڏسو هي به موضوع ساڳي آيت نڪتي آهي حالانڪه مان وچ مان قرآن کوليو آ هي زنده ڪتاب آ هي جيئرو آ سمجھو هي الله جو ڪلام آ ان هذا ان هذا القرآن يهدي للتي هي اقوم چئي ٿو هي جيڪو قرآن شريف آ اهو زبردست توهان کي سڌو رستو ٿو ڏيکاري. هي جو الله توهان کي هڪڙي پاڻيء جي ڦڙي مان پيدا ڪري هٿ پير ڏنا آهن اهو ٿو توهان کي چوي ته هي قرآن شريف توهان کي سڌي واٽ جو رستو ڏيکاريندو ويبشر المومنين ۽ انهن کي ته توهان مبارڪون ڏئي خوشخبري ڏيو الذين يعملون الصالحات جيڪو هن تي هلي صالح عمل ڪن ٿا ان لهم اجرا ڪبيرا ته توهان کي هن دنيا ۾ هن دنيا کان به وڌيڪ عيش آسائشون ۽ مزا ملندا. الله چئي ٿو اچو ته مان توهان کي لائيف انجواء ڪرايان. باقي و ان الذين لا يؤمنون بالآخرت باقي هڪڙا ماڻهو چون ٿا ته حساب ڪتاب ٿيندو ئي ڪونه بس جيڪو ڪرڻو آهي سو ڏاڍو سو گابو هتي جيڪو ڪرڻو آهي ڪيو ڇا جو حساب ڪتاب پوء ته اعتدنا لهم عذابا اليما پوء الله چئي ٿو مان انهن کان ڇڪي پنهنجو حساب وٺندس، پاڻيء جو حساب، مکڻ جو حساب، ساهه کڻڻ جو حساب، هن دنيا جي ننڊ جو حساب، هيڏا توهان کي مان مزا ڪرايان پوء مان اهو مفت ۾ ڪونه ڪرايان، مان پوء ڇڏيندوسانو ڪونه، پوء انهن لاء مان ڏکوئيندڙ عذاب تيار ڪيو آهي. هي جيڪو قرآن شريف آهي ان جي باري ۾ اچي ٿو صحيح ۾ فإن خلق نبي الله ڪان القرآن معنيٰ رسول الله صلي الله عليه وسلم جي سڄي زندگي هن تي عمل ڪندڙ گذري آهي معنيٰ پريڪٽيڪلي نبي ڪريم صلي الله عليه وسلم آهي جنهن هن قرآن تي عمل ڪيو آهي تنهن جي ڪري نبي ڪريم سنت مان به اسان ڏسنداسين ته هن قرآن تي ڪيئن عمل ڪيو آهي معنيٰ هن قرآن جو عمل جو يعني عملي طريقو رسول الله صلي الله عليه وسلم جي خلق ۾ آهي ان جي اٿڻ ۾ ويهڻ ۾ ڳالهائڻ ۾ ڪرڻ ۾ تنهن جي ڪري مولانا شيخ الهند مولانا محمود حسن جڏهن انگريزن چيو ته مسلمانن کان قرآن اجنبي ڪيو ته هن مخالفت ڪئي. هن چيو ائين ڪيئن ٿيندو، اسان ماڻهن کي قرآن ٻڌائينداسين، هنديء ۾ ٻڌائينداسين، اردوء ۾ ٻڌائينداسين، الله جي ڳالهه پهچائينداسين، هي ٿا چون ته نه ۽ ماڻهن کي اجنبي ڪيو معنيٰ رڳو عربي ۾ پڙهن. انگريزن اهو چيو، مون توهان کي ٻه دفعا وڊيو به ڏيکاريون آهن. ته شيخ الهند مولانا محمود حسن ني فرمايا مين ني جهان تڪ جيل ڪي تنهائيون ۾ اڇا جيل به وري پنهنجن ئي درخواستون لکي موڪليون ته سائين تان انگريز سرڪار تان اسان جا بابا آهيو سائين آهيو هي شخص وري جيڪو آهي سو تان جي پاليسي جي خلاف ٿو ڪم ڪري پوء ائين نه ته وري اسان جو اچي مدرسو بند ڪرايو اسان جو ڏوهه ناهي ته ان کي کڻي ڪاري پاڻي موڪلي ڇڏيو چئي ٿو مين ني جهان تڪ جيل ڪي تنهائيون ۾ اس پر غور ڪيا ڪي پوري دنيا ۾ مسلمان ديني اور دنوي هر حيثيت ڪيون ته اسين دنوي به حيثيت ۾ تباهه آهيون نه نه اسان قرض ٿا لاهي سگهون هينئر اسان بينڪرپٽ ملڪ آهيون بينڪرپسي انهي کي چئبي آهي جو قرض وٺي واپس نه ڪري سگهي ۽ پوء انهي جي ان جي بدلي ۾ پراپرٽيون ڏي شيون ڏي واهه ڏي ملڪ ڏي اهو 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 قرض لاهڻ جو طريقو هوندو آهي تو چئي ٿو اس ڪي دو سبب معلوم هي ايڪ ان ڪا قرآن ڪا ڇوڙ دينا دوسرا ان ڪي آپس ڪي اختلافات اور خانه جنگي پنهنجا اختلاف به انگريزن پيدا ڪيا نه ته اڳ ۾ نه اسان وٽ ديوبندي هو نه بريلوي هو نه حنفي هو پنهنجو نه پنهنجو وهابي هو نه ڪو اهل ڪير ڪو نه هئا هندستان ۾ مغلن جي دور ۾ سڀ مسلمان هئا. इसीलिए मैं वहीं से अज़म लेकर आया हूँ कि अपनी बाकी ज़िंदगी इस काम में सर्फ़ करूँगा कि क़ुरान करीम को लफ़्ज़न मानन आम। माना हुन चयो मां पंहिंजी ज़िंदगी में ॿियो कमु न कंदुसि, न मां कंहिं हदीस ते गौर कंदुसि घणो, न मां कंहिं तफ़सीर ते कंदुसि, आउं त क़ुरान जी लफ़्ज़ी माना माण्हुनि ताईं पहुचायां, आम माण्हुनि ताईं जेको मां हींअर ताईं कमु करे थो ॿुधायां। तंहिंजे करे मौलाना उबैदुल्ला सिंधी फ़रमायो आहे त जब कोई शख़्स क़ुरान हकीम को बतौर किताब इलाही तस्लीम करे, हाणे जेकॾहिं तव्हां तस्लीम था कयो त हीउ अलाह जो कलाम आहे, सचो कलाम आहे, त पोइ तव्हांजो छा ड्यूटी आहे? तो उसका फ़र्ज़ हो जाता है कि उसे पढ़ने में इतनी मेहनत करे कि उसको इत्मीनान हो जाए कि मैंने इसका मतलब ठीक ठीक समझ लिया। हाणे त असांखे आसानी कीअं आहे त असां मानाऊं मौजूदु आहिनि, क़ुरान जो तर्जुमो मौजूदु आहे, तंहिंजे करे हींअर असांखे एॾी महिनत जी ज़रूरत कान्हे का, ऐं असांखे ख़ुदि ब ख़ुदि इत्मीनान थी वेंदो जेकॾहिं असां माना हुन सिंधीअ में पढ़ंदासीं त मतिलबु हिन जो इहो आहे। अब वो इस किताब अज़ीम के किसी हुक्म की तावील करके माना अटकल करे हीअं न मौलवी हीअं चए, इसे न तावील तावील नथा करे सघूं, न उसे मनसूख करके टाल नहीं सकता, वो उसके हर हुक्म को खुश दलाना तइलीम करेगा। इन्हीअ जो नालो आहे इबादत। निमाज़ ऐं रोज़ो इहो पिणु चङो कमु, पर उहो को ॿियो फ़र्म जंहिंसां पसे हीअ आहे, उहो फ़र्म हीअ आहे। क़ुरान में अचे थो व यदउल इंसान बिशर दुआहू बिल ख़ैर, चए थो त माण्हू जेको आहे न सो बुरे कम जे लाइ बि दुआऊं थो घुरे मूंखां, जीअं ख़ैर जूं दुआऊं घुरबियूं आहिनि। हाणे मिसाल हुनखे रिश्वत वठणी आहे या ठगी करणी आहे, पोइ अलाह साईं अदा अदा दुआ कजांइ पीर साहिब वञा थो फलाणो कमु हिकिड़ो आहे मुंहिंजो थिए फलाणो, हालांकि ख़बर अथव कमु ठगीअ जो थो करणु वञी, तूं रिश्वत वठणु थो वञी या को कूड़ो दस्तावेज़ थो ठाराई या हिन जज सां को कोर्ट में कूड़ो केस कयो अथई त बलाणी त कयो, उन लाइ दुआऊं घुराईंदो। त अची ईअं दुआऊं घुराईंदो आहे जीअं कंहिं नेक कम लाइ घुराइजे। वकानल इंसान अजूला, माण्हू अबहरो आहे, यानी सफ़ा को अहिड़ा माण्हू ॼण मेंटली रिटार्डेड आहिनि, ॼण दिमाग़ अथनि ई कोन हिननि माण्हुनि खे। तंहिंजे करे अलाह ताला फ़रमाए थो त जेको कुझु कयो था, कुल इंसानिन अल्ज़म ना ताइरहू फ़ी उनकिही, हर इंसान जेको अमल करे थो ईअं सम्झो त ॻिचीअ में उहो रिटन रिकॉर्ड विधो वियो आहे, ॻिचीअ में फाथो पियो आहे। हर शइ जेको तव्हां कयो था या लिखिजे थी उहो तव्हांजी ॼणो ॻिचीअ में आहे अमाल नामो। नुख़रिज लहू यौमल क़ियामत किताबन, क़यामत ॾींहं ते उहो रिकॉर्ड रिटन फॉर्म में ज़ाहिर कंदो, भला जहिड़े फॉर्म में करे। यलकाहु मंशूरा, ऐं उनखे खुलियल ॾिसंदो जो पाण उनखे ॾिसी सॼो पंहिंजो रिकॉर्ड ॾिसंदो, मूं छा ॻाल्हायो, घणियूं मार्कूं मिलियूं, छा मिलियूं। इकरा किताबक, अलाह चवंदो पंहिंजो अमाल नामो पढ़। कफ़ा बि नफ़्सिकल यौम अलैक हिसीबा, ऐं अहिड़ी सविली लैंग्वेज में लिखियल हूंदो जो तूं पाण खे पाण ई मार्कूं ॾींदे त मूंखे सचु जेको आहे सो मुंहिंजो अमाल नामो। अलाह क़ुरान में ईअं थो चए। मन इह्तदा, बाक़ी जेकॾहिं हिन क़ुरान खे सम्झी को सिधो रस्तो पकड़ींदो, हिन ते हलंदो, फ़इन्नमा यह्तदी नफ़्सी, त उहा हिदायत हू पंहिंजे लाइ लहंदो। वमन ज़ल, पर जेकॾहिं गुमराह थो थिए, फ़इन्नमा यज़ुल अलैहा, हिन जी गुमराही संदसि ॻिचीअ में आहे। वला तज़िर वाज़िरतुन विज़र उख़रा, बाक़ी क़ुरान थो चए यादि रखे छॾियो हीउ कानून, तव्हांजो गुनाह केरु कोन तव्हां खां खणंदो आख़िरत में, चाहे पीउ हुजे, पीर हुजे, मीर हुजे, पुटु हुजे, ईअं कोन चवंदो अलाह साईं हिन मुंहिंजे पीउ जेका न फलाणे हंधि जेको सो इहो रिश्वत खाधी, इन जे करे हाणे हिनखे हेतिरा 100 साल तव्हां जहनम में हे अज़ाब ॾींदव, मां माफ़ी थो घुरां, इहो मां थो अज़ाब खणां, बाबे खे छॾियो, ईअं केरु कोन कंदो। वमा कुन्ना मुअज़्ज़बीन हत्ता नबअस रसूला, बाक़ी अलाह चए थो आउं तव्हांखे क़ुरान इन लाइ ॾिनो आहे त जेकॾहिं मां तव्हांखे क़ुरान न ॾियां हा त ज़ाहिर आहे तव्हां ग़लति कमु कयो, पोइ मां तव्हांखे कीअं अज़ाब कयां, पोइ त जस्टिफाई कोन हो। तंहिंजे करे चए थो त असां अज़ाब न कंदासीं जेसि ताईं हिनखे क़ुरान खे पहुचाइण वारो अलाह जो रसूल न मोकिलियऊं ऐं उहो तव्हां ताईं किताब न पहुचाए। हाणे जॾहिं पहुची चुको आहे, अलाह जो रसूल पहुची वियो, हाणे त मां न छॾींदुसि, बाक़ी मां इहे न मोकिलियां हा पोइ त मां अज़ाब, पोइ तव्हां हक़ ते हो त साईं मूंखे छाजो थो अज़ाब ॾी, तो असांखे ॾसियो त तो असांखे छो पैदा कयो आहे, मूंखे करिणो छा आहे। बाक़ी वइज़ा अरदना अन नुहलिक क़रियतन अमरना मुतरफ़िया फसकू फ़ीहा, बाक़ी जॾहिं कंहिं क़ौम खे अज़ाब मिलंदो आहे न त पोइ जेके राशी, वॾेरा, आफीसर, वज़ीर, पीर, कूड़ा, ठग ऐं इहे अंग्रेज़नि जा छाड़ता जिन उन्हनि खे 60-60 हज़ार ज़मीन ॾेई असां ते मुसलत करे छॾियो आहे, पोइ अलाह ताला जॾहिं ॾिसंदो आहे त असां जहिड़नि हीणनि माण्हुनि में हिमत कान्हे जेको रिवोल्यूशन आणे ऐं इहे सॼो निज़ाम सही कयूं, पोइ अलाह ताला वरी इन्हनि खे ठगनि खे जेको आहे सो चवंदो आहे ته توهان اڃا ظلم ڪيو، اڃا ظلم ڪيو، اڃا ظلم ڪيو. ٻڌو قرآن، واذا اردنا جڏهن اسين ارادو ڪيون ٿا، الله سائين فرمائي ٿو، ان نهلڪ القريه ته ڪنهن ملڪ کي تباهه ڪيون يا ان کي ڪو سخت سزا ڏيون، امرنا مترفيها ته پوء ان آسودن کي جيڪو آهي سو اسان رستي تي لڳائيندا آهيون، ففسقوا فيها ته نافرماني ڪن، نافرماني ڪن، ٺڳيون ڪن، چوريون ڪن. فحق عليه القول پوء انهن جي مٿان اهو هڪڙو پيمانو اچي ويندو آهي انهن جي ظلم جو، جو اها تارازي جيڪا سا جڏهن اها نوڙندي آهي، فحق عليه القول فدمرنا ته پوء پاڙ پٽيندا آهيون انهن جو، پاڙ پٽجي ويندي، ڪونه ڇڏيندو پوء الله پاڪ. ۽ هن وقت اسين ان ويجهو اچي ويا آهيون. الله چئي ٿو انظر ڪيف فضلنا بعضهم علي بعض، چئي ٿو ڏسو نه هن دنيا ۾ به مختلف طبقا پيدا، هڪڙا آهن ڪجهه ماڻهو آهن جن جيڪي عقل سياڻا آهن، وري اهي ٻين ماڻهن کي استعمال ڪن ٿا، ٺيڪا کڻن ٿا، پئسو ڪمائن ٿا ته هڪڙو طبقو آهي آسودو آهي، ٻيو وري مزدور طبقو آهي ته اهي ٻئي طبقا چئي ٿو الله سائين پيدا ڪيا آهن. پر چئي ٿو ته آخرت ۾ اهي طبقا تمام وڏا هوندا، معنيٰ جيڪي نيڪ انهن جو تمام وڏو درجو هوندو آخرت ۾ اهي اهي طبقا، هتي ته اڃا ٿورو ٿورو فرق آهي نه، پر هتي وڏو فرق ٿي ويندو، اڪبر درجات اڪبر تفضيلا، وڏي مان ڏيڻ وارا ۽ وڏا فرق هوندا هتي. لا تجعل مع الله الها آخر، باقي الله سان گڏ ڪنهن به مئل هستيء ۾ يقين رک ته اهو ٻڌي ٿو ۽ منهنجو ڪم ڪندو، اهو الله سان نه ڪر. ها، ڇاڪاڻ ته الله خود حي ۽ قيوم آ، معنيٰ جيئرو به آهي ۽ پاور به اٿس، تنهن جي ڪري هن دنيا ۾ به اهو ئي قاعدو لڳندو، جيڪڏهن ڪو حي قيوم اتي ڪيئن ٿيندو، معنيٰ جيئرو آ ۽ ان جي هٿ ۾ اهو ڪم آ، ڪري سگهي ٿو ته ان کي چئبو. پر جيڪڏهن حي ناهي، مئل آ ته هاڻي اهو توهان جو ڪم ڪونه ڪري سگهندو. پر جي جيئرو آ، قيوم ناهي، معنيٰ هن ويچاري وٽ پاور ئي ڪونهي. هاڻي جيڪڏهن مان هڪڙي کي وڃي چوان، ويچارو مثال طور هڪڙو مسڪين هاري آ، چاچا هيڏي آ هاري، يار چاچا اهو هو فلاڻو جيڪو آ نه منهنجو ڪيس پيو ٿو هلي اهو جج سان ڳالهائڻو آ، ويچارو ڇا ڳالهائيندو؟ ڇا قيوم ڪونهي ڪو؟ ته هي ٻه شرط آهن، جيڪڏهن ٻه شرط نه ٿا پورا ٿين پوء هن کي شرڪ چئبو. ڇو ته حي قيوم ته صرف الله آ نه. هاڻي هن دنيا ۾ به ان جو پرتو اهو آ ته جنهن کان توهان گهرو ٿا اهو جيئرو هجي، ٻڌي ۽ جواب به ڏئي، ها بابا مان ڪم ڪندس. پر جي مورڳو ئي اهو ماڻهو ئي ٻوڙو آ، فرض ڪيو توهان ٿا چئوس ادا فلاڻو ڪم ڪري ڏي، فلاڻو ڏي، هيئن ڪر، هيئن ڪر، اهو ٻوڙو آ، ٻڌي ئي ڪونه ٿو ته تڏهن به ڪونه ته معنيٰ شرط اهو آ ته جواب به ڏئي ته معنيٰ ٻوڙو ناهي. ٻيو ان وٽ ان ڪم ڪرڻ جي صلاحيت هجي. مثال طور توهان ڪنهن استاد کي چئو سائين منهنجو ڇوڪرو ميٿ ۾ صفا جڏو ٿي ويو آ، ٻه ٽي ڪلاڪ هن کي ڏينهن ۾ ڏيس هن کي ٿورو اڳتي ڪرائيس ته اهو جائز آ. هو حي به آ، قيوم معنيٰ ان ڪم ڪرڻ تي قادر به آهي. پر جيڪڏهن توهان هڪڙي وڃي هاريء کي وڃي چئو جيڪو پڙهيل ئي ڪونهي، چاچا منهنجي پٽ کي ڪيمسٽري جو چيپٽر ڪونه ٿو اچي اهو ته مهرباني ڪري سيکاريس ته قيوم ڪونهي، حي آهي. سو اهي شرط جيڪڏهن پورا ٿين ٿا ته اهو جائز آ، پر جي انهن ۾ شرطن ۾ کوٽي آ ته پوء اهو شرڪ آ. پوء الله فرمائي ٿو، لا تجعل مع الله الها آخر، توهان الله سان گڏ ٻيو ڪو اهڙو معبود نه وٺو جيڪو حي ۽ قيوم ناهي، پوء جيڪڏهن توهان ائين ڪندؤ ته فتقعد مذموما مخذولا پوء ان پنهنجي مينٽلي ريٽارڊيڊ چريي ڪم ڪرڻ جي ڪري، بيوقوفي ڪرڻ جي ڪري توهان وري آخرت ۾ خوار ٿيندؤ. ڇو ته ان مان نقصان اهو آ ته جيڪڏهن توهان اهڙي شخصيت کي سڏيو ٿا جو ٻڌي به ڪانه ٿي، دنيا ۾ موجود ڪونهي ۽ پوء وري چئو ٿا ته ڪري ڪم الله وري ڪريڊٽ هن کي ڏئي ڇڏيو ته پوء ته الله چڙندو نه، هو ته چئي ٿو ته مان جو کائي وري توهان گڻ وري ٻين جا ٿا ڳايو. الله پيدا ئي اسان کي ڪيو آهي ته منهنجون شيون استعمال ڪري منهنجي تعريف ڪيو. وما خلقت الجن والانس الا ليعبدون چئي ٿو مان انسانن کي پنهنجي تعريف پنهنجي عبادت لاء پيدا ڪيو آهي. هاڻي اهو توهان حصو کڻي ڪنهن ٻئي کي ڏئي ڇڏيو جنهن اهو ڪيو ئي ڪونهي ڪو، اهو ان جو حق ئي ڪونهي، پوء ته الله سائين ڇڏيندو ڪونه نه. پوء الله جو مانيون ڇو کاڌو، الله جا کير ڇو ٿا کائو، الله جا ساهه ڇو ٿا کڻو، يعني نيڪي ٻئي کي ڏيو ٿا ۽ پنهنجو پوء الله جي ڪيو ٿا. يا الله جو به ڪيو هن جو به ڪيو اهو به الله کي قبول ڪونهي. تنهن جي ڪري وقضا ربک الله چئي ٿو مان توهان کي پڪي ڊسيشن ڏئي چڪو آهيان، مان توهان کي چيو آهي ته اهو ڪم ڪيو، ڪهڙو؟ الا تعبدوا الا اياه، سڄي تعريف الله جي ڪيو، ڇو ته سڀ شيء جيڪا کائو ٿا استعمال ڪيو ٿا سڀ الله جي آهي، الله کان سواء ٻئي ڪنهن جي تعريف نه ڪيو، ڪنهن کي ائين نه چئو ته فلاڻي جي ڪري مون کي هيء شيء ملي آهي ۽ الله کان سواء ٻئي ڪنهن جي عبادت نه ڪريو. ۽ ٻيو وبالوالدين احسانا ۽ ماء پيء سان نيڪي ڪيو. پيء ڇا آهي ته هڪڙو پٽ جوان ٿي ويندو آهي نه پوء پيء پوڙهو ٿي ويندو آهي پوء سڄو پراپرٽي پاڻ هلائيندو آهي پوء وري پڻس کي ڏيندو آهي ڇڏ بابا چريو ٿيو آهين مان سڃاڻانس ٿو اڙي بابا منهنجا دوست آهن ادا منهنجو منهنجو منهنجا شروع کان نه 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 ته حرامي آهن تون نه چپ ڪري ويهي رهو الله چئي ٿو ائين نه ڪيو اما يبلغن عندک الڪبر احدهما ڪلاهما تون جوان ٿي ويو آهين پر تنهنجا ماء ۽ پيء جڏهن ٻئي پوهڙا ٿين فلا تقل لهما اف ته ان کي اف به نه چئو. اف ڪيئن ٿيندو آهي؟ اف ڇا کي چئبو آهي؟ اف چئبو آهي مثال طور پيء چوي بابا مان ته سمجهان ٿو ته سج لهي ويو آهي ته چوندو بابا چريو ٿيو آهين ڇا هينئر ڏينهن جا ٽي ٿيا آهن سج ڪٿان لٿو آهي اهو اف آهي جيڪڏهن پيء ڪا ڳالهه چوي ۽ اها حقيقت ناهي ان ناسمجهيء جي ڪري ان کي چوڻ ته نه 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 هينئر چريو ٿيو آهين ڇا اهو آهي اف چوڻ ولا تنهرهما ۽ ڪڏهن به ڇڙٻ نه ڏيون دڙڪو نه ڏيون. جيڪڏهن پيء چئي ته بابا هي فلاڻو احمد خان ويچارو آ، ننڍي لاء کان مون سان گڏ هليو آ، نيڪ ماڻهو آ ۽ توهان هن سان هو ويچارو رڙيون ٿو ڪري، توهان هن کي تنگ ڇا ٿا ڪيو؟ ڇڏ بابا، توکي ناهي خبر، اسان سنڀاليون ٿا، تون چپ ڪري ويهه. ته چئي ٿو ان کي ڇڙٻ به نه ڏيو، وقل لهما قولا ڪريما بلڪه هن سان ادب سان ڳالهايو. بريڪ وٺون ٿا. السلام عليڪم پروگرام سحري ٽائيم ۾ آئون آهيان انجنيئر شفيع محمد لاکو پوئين پورشن ۾ ڏسيو پي ته ماء پيء جي باري ۾ الله حڪم جو لفظ يوز ڪيا چئي ٿو قضا ربک حڪم ڪيو آ حڪم ڪا سفارش ڪون ٿو ڪري پروپوزل ڪون ٿو ڏئي قضا ربک الله سان گڏ شرڪ نه ڪيو ۽ ماء پيء کي اف به نه چئو ۽ ان کي دڙڪو به نه ڏيو ۽ ڪيو. ٻي جاء تي ڇا ٿو چئي الله سائين؟ چئي ٿو سورة لقمان ۾ وصينا الانسان الله تعاليٰ چئي ٿو مان انسان کي وصيت ڪئي آ. هتي حڪم ڏنو اٿئين ۽ هتي وصيت ٿو ڪري بوالدي ماء پيء جي باري ۾ حملته امه وهنا علي وهن ۽ ماء جو ماء جو احسان مڃيو نه ڪيئن توهان کي پيٽ ۾ کنيائين جڏهن اٺن نون سالن جو وزن وڌي ويو هلي نه پئي سگهي اها ان جو ٿورو توهان جي مٿان گهٽ آ، وفصاله في عامين وري ٻه سال توهان کي ڇاتيء جو کير پياريائين، تنهن جي ڪر ان اشڪر لي پر پهريون ته شڪر منهنجو ڪيو جو توهان کي مون ماء ڏني جنهن ۾ توهان پيدا ٿيؤ. پهرين شڪر منهنجو ڪيو جو ان جي کير مون ڏنومانس الله ٿو چئي. پر وري ڇاڪاڻ ته هن به ڪنٽريبيوٽ ڪيو آ ته ان جو مون سان گڏ ووالديڪ ماء پيء جو شڪر ڪيو، الي المصير توهان کي موٽي اچڻو آ مون وٽ. مان ئي ٿو چوان ڇاڪاڻ توهان کي موٽي مون وٽ اچڻو آهي. هڪڙي شخص نبي ڪريم صلي الله عليه وسلم کان هي حديث شريف جو ترجمو ٻڌائي ٿو ته سائين ماء پيء والدين کا حق ان کی اولاد پر کيا هي ته آپ صلي الله عليه وسلم نے فرمايا وهي دونو تيري جنت اور جهنم هي چئي ٿو جنت به توکي ان ماء پيء مان ملندي جهنم به توکي ماء پيء مان ملندو تنهن ڪري ان ماء پيء جي عزت ڪر ماء پيء سان ڪر نه ۽ انهن جي ريڪمينڊيشن قبول ڪر تنهن ڪري رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو ته هي جيڪا نبي سائين فرمائي ٿو ته انهيء شخص جو هي حديث آهي جامع ترمذي ان جو منهن ۾ مٽي پوي نڪ هن جو خاڪ سان ڀرجي وڃي جٿي منهنجو ذڪر ٿئي ته درود نه پڙهي ۽ انهيء جو به نڪ مٽيء سان ڀرجي وڃي، جنهن جي زندگيء ۾ رمضان اچي ۽ مغفرت نه ڪرايائين ۽ گذري ويو رمضان. هاڻي مان هي سڄو پروگرام انهيء ڪم جي لاء آهي. معاف ڪرايو پاڻ کي. چئو الله سائين رزق جو مالڪ تون آهين، مان ڇا جي لاء رشوت وٺان، مان حرام ڪونه کائيندس. اڄ کان مان توبهه ڪئي. ٻارن کي به ڪونه کارائيندس. ڇو ته الله سائين جي ٻارن کي مان حرام کارائيندس ته اهي وڏا ٿي بدمعاش ٿيندا. اهي مون کي ئي پادر ٺوڪيندا. منهنجو چوڻ ڪونه مڃيندا، ڇو ته جي خون ۾ حرام ويندو ته. تنهن جي ڪر نبي ڪريم فرمايو ته جيڪو پهرين ته جيڪو ان جو نڪ ۽ منهن ۾ مٽي پوي، جيڪو رمضان اچي ۽ مغفرت نه ڪرائين پوين گناهن جي ۽ انهيء شخص جي به منهن ۾ مٽي پوي جنهن کي ماء پيء پوڙها ملن ۽ انهن جي رستي جنت نه حاصل ڪيائين، انهن جي خدمت ڪري پيار ڪري انهن سان. باقي هڪڙي ڳالهه الله منع ٿو ڪري. وصينا الانسان بوالديه حسنا الله چئي ٿو مان ته توهان کي اهو حڪم ڪيو آهي ته ماء پيء سان ڀلا هلو پر پر وان جاهداک لتشرڪ بي ما ليس لک به علم پر جي توهان جو ماء پيء شرڪ ٿو ڪري مولن ڏي وڃي ٿو قبرن کان گهري ٿو ۽ انهيء ڌنڌي ۾ لڳل آهي ۽ پوء توهان کي به چوي ٿو ته اهو ڪم ڪيو ته فلا تطعهما ته انهيء معاملي ۾ چيو نه مڃو پر ادب سان امان بابا تنهنجي وڏي مهرباني. بس بابا هاڻي ڏسو نه توهان جيڪو ڪم ڪيو ٿا مان ته قرآن ۾ ڏسان ٿو ته اهو ڪم غلط آ. شرڪ ڪرڻ واري جو گناهن جي معافي ڪانهي الله ڪونه ڇڏيندو. باقي هاڻي مان توهان کي مان ڇا چوان مان توهان سان وڙهندس ته ڪونه باقي مان اهو ڪم ڪونه ڪندس ٻانهون ٿو ٻڌان منهنجي دل ۾ نه ڪجو. اهو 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 الاء ڪونهي ڪو. الي مرجعڪم فانبئڪم بما ڪنتم تعملون توهان کي سڀني کي واپس ايندو ۽ سڄو رڪارڊ مان توهان جي آڏو پيش ڪندس. انهيء کان پوء وري الله ٿو چئي ته وصينا الانسان بوالديه احسانا ماء پيء کي احسان ڪرڻ جو الله حڪم ڪري ٿو حملته امه ڪرها ماء پيء هن کي تڪليف سان کنيو ووضعته ڪرها جڏهن ڄڻيائين تڏهن به سور ٿيس وحمله وفصاله ثلاثون شهرا ۽ پوء ٻار پيٽ ۾ رکڻ ۽ کير پيارڻ 30 مهينا آهن ته ان جو مطلب آهي ته گهٽ ۾ گهٽ ٻار کي ڄمڻ کان پوء گهٽ ۾ گهٽ ان کي 20 مهينا کير پيارجي. اهو ٻار جو حق آ، ڇو ته انهيء ۾ اهي شيون وينديون. باقي ٿوري ٿي ننڊ ٿو ڦٽائي ۽ جيڪو سو دٻي جو کير وٺي اچو، دٻي جو کير وٺي اچو. نه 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 نه، اها جيڪا بوتل ٺاهي هڻو ٿا ٻار کي ڳچيء ۾ اهو ان جو ان جو توهان انهيء ٻار جو حق تلفي ٿا ڪيو. اهو ان جو حق هو. پوء تڏهن ته چئو ٿا ته اولاد نافرمان ٿيو آ. اولاد جي نافرماني جو اهو به هڪڙو سبب آ. ها پر جيڪڏهن توهان جو کير بند ٿي ويو آ ۽ مجبوري آ ته وري به ڪنهن ٻيء مائيء کان جيڪا هجي غريب انهيء کان کير پياريو. ماء جو کير جسمي کور جي جسم جي کير جي ان کي ضرورت آ ويهن مهينن تائين. الله ٿو فرمائي ته ان کي وري ڪنهن ٻيء مائيء کان پياريو ۽ ان کي ڏوڪڙ ڏيو ان کي کاڌو پيتو وڌايو ته ان جو کير وڌي. پوء اهو ٻار هاڻي وڏو ٿو ٿئي. حتيٰ اذا بلغ اشده پوء جوان ٿي ٿو وڃي ۽ ڪڏهن جوانيء جي ايج ڪهڙي آ بلغ اربعين سنه ۽ 40 سال ٿي هاڻي ميچوئر آ at 40 years he is the most mature هاڻي ان مان ڪهڙي اميد آ جي آهي نيچر جو سٺو ۽ نيڪ آهي ته هن ۾ هي سيڪالاجي ٿي ڪهڙي پهرين ته رب کي سڃاڻندو چوندو قال ربي اوزعني الله سائين مان توکي سڃاڻان ٿو، تنهنجو قرآن پڙهيو اٿم، منهنجي مدد ڪر، ان اشڪر نعمتک التي انعمت علي، ته پهرين ته مان تنهنجون شيون استعمال ٿو ڪيان، مان ان تي شڪر ڪيان، چوان الحمدلله الذي اطعمنا وسقانا وجعلنا من المسلمين، مان تنهنجي ننڊ ڪري اٿان ته چوان الله سائين thank you very much, الحمدلله الذي احيانا بعد از اماتنا، سائين مان ته مري چڪو هوس ننڊ ۾، ننڊ موت آ نه، ڪي ماڻهو اٿندا ئي ڪونهن. تو مون کي معنيٰ هر ڳالهه تي چئي ٿو ته مان شڪر ڪيان پر منهنجي مدد ڪر معنيٰ مون کي هيلپ ڪر ته منهنجي عادت ڊيولپ ٿئي وعليٰ والدي ۽ ماء پيء جو به شڪر ڪيان ٻيو منهنجي مدد ڪر و ان اعمل صالحا ترضيٰ مان اهڙا عمل ڪيان جنهن سان تون راضي ٿين و اصلح لي في ذريتي ۽ منهنجو جيڪو اولاد وڏو جوان پيو ٿو ٿئي انهن کي به سڌار ته ادب ڪن بي ادبي ختم ڪن نيڪ ٿين ۽ مون وارو رستو اختيار ڪن اني تبت اليڪ باقي آئون خطا ڪار آهيان، توکان مان پنهنجي گناهه جو معفو ٿو وٺان. رسول الله صلي الله عليه وسلم فرمايو آهي نه، ڪل بني آدم خطاؤن خير الخطائين توابون، هر انسان ڪا نه ڪا غلطي ڪندو پر بهترين خطا ڪار جيڪي توبهه ڪن ٿا ته مان به الله سائين پنهنجا هٿ کڻي توکان توبهه ٿو ڪيان و اني من المسلمين باقي مان اها توکي گرنٽي ٿو ڏيان ته آئون تنهنجي حڪمن تي خوشيء سان هلندس، آئون مسلمان آهيان مان تنهنجي حڪم تي هلندس. اها آهي ميچوئر ماڻهوء جي انڊرسٽينڊنگ. تنهن جي ڪري رب فرمائي ٿو ماء پيء جي باري ۾ واخفض لهما جناح الذل من الرحمة هيڏو بت اٿئي نه، هي بازو ٿلها اٿئي نه، ماء پيء پوڙها آهن، چئي ٿو اهي سڄو ٿلهو جسم انهن کي پنهنجي ماء پيء جي آڏو ادب سان جهڪاء وقر ۽ انهن جي لاء دعائون به گهر قل رب ارحمهما ڪما ربياني صغيرا الله سائين اهي پوڙها ٿي ويا آهن پر تون هنن تي ائين رحم ڪر جيئن جڏهن مان ڄائو هوس ته مون کي رحم ڪيو جي مون کي اڇلائي ڇڏان ڪتو کڻي وڃي ها مون کي ماء کير نه ڏي ها ته مان مري وڃان انهن مون تي رحم ڪري مون کي پاليو پيار مون سان ڪين رب سائين تون به هنن سان اهو ئي رحم ڪر تون انهن سان پيار ڪر دعا گهرو هي ننڍڙا ٻار پيا آهن نه اهي بي وس آهن هاڻي ماء پيء هنن تي رحم ڪيو آهي تڏهن ٿا اهي وڏا ٿين تڏهن ٿو چئي ته جيترو هنن مون تي رحم ڪيو الله سائين تون به منهنجي ماء پيء تي رحم ڪر اها شيء جانور به ڪن ٿا. ڏسو جانور آ، مينهن ٿو وسي، پنهنجي ٻچڙن کي پن وڏو پٽي ۽ ان کي پنهنجو مينهن کان بچائي ٿو. اهو آ رحم جيڪو انسان جانورن ۾ به رکيو آ ۽ انسانن ۾ به رکيو آ. ۽ اهو جيڪو ٻار آ تنهن کي پيء جو هٿ ۽ ماء ٻئي گڏجي هن کي پالين ٿا. تنهن جي ڪري فوت شده والدين ڪو راحت پهچائي. فوت شده والدين جيڪي گذاريا ان کي راحت پهچايو ڪيئن؟ حضرت ابو هريره کان روايت آ ته يقيناً ايڪ شخص ڪي لئي جنت ۾ درج درجه بلند ڪيا جاتا هي تو عرض ڪرتا هي اي ميري رب يه ميرا درجه ڪيسي بلند هو گيا ڪيونڪه مين ني تو ڪوئي عمل ڪيا ئي نهين اس شخص سي ڪها جائي گا تيري بيٽي ڪي تيري لئي استغفار ڪرني ڪي وجه سي يعني هو جنت ۾ ويندو ته ان کي هڪڙي پزيشن ملندي ان سان گڏ هڪڙو وري ٻيو پنو ملندس ته چوندو سائين هي ته هيڏي هي جيڪي شيون آهن پراپرٽي اها ته منهنجي اعمال ۾ ڪانهي ڪا اهو ڪٿان آئي آ ته چوندس ته تنهنجي اولاد ماء، تنهنجي پٽ، ڌيئن، پوٽن تنهنجي لاء دعائون گهريون. معنيٰ ته جڏهن توهان ڪنهن مئل جي لاء ڪا دعا گهرو ٿا ته اها ان جي اوريجنل بل ڪتاب ۾ نٿي وڃي، اها سپليمينٽري ڪتاب ۾ ٿي وڃي ۽ هن کي به خبر ڪانهي ڪا ته مون کي ڪو دعا ڪري پيو ٿو ۽ منهنجي شين ۾ وجهي پيو ٿو. اهو ته جنت ۾ جڏهن پزيشن ملندس ايندي. تنهن جي ڪري جيڪو آهي سو اهو ياد رکو توهان. ۽ والدين کي برا ڀلا ڪهني والا رسول الله فرمايو ملعون يعني لعنت آ ۽ ڦٽڪار آ انهي تي وہ شخص جو اپني والد کو گالي the ملعون هي وہ شخص جو اپني ماء کو گالي the گهٽ وڌ ڳالهائي هل چري مٿو نه کا بس ڪر بس ڪر ته هڻائي نه اهو ملعون آ لعنت آ هن ماڻهو ۽ لعنت هڪڙي سزا آهي جيڪا هن دنيا ۾ پليتي هن جي دل ۾ وجهندي هن جي ڦرڪار ۾ پوندي هن جي رزق ۾ اها پليتي اچي ٿي وڃي ۽ معنيٰ کڻي ڪوانٽيٽي هن جي خراب ڪانه ٿي ٿئي مال جي پر ڪوالٽي هن جي خراب ٿي ٿي وڃي جيڪو ماء پيء کي گهٽ ڪري الله فرم قل تعالوا اتل ما حرم ربڪم عليڪم چئي ٿو ته نبي ڪريم چئين ته اچو اچو ويهو مون وٽ ته مان توهان کي ٻڌايان ته الله سائين ڪهڙيون شيون منع ڪري حرام ڪيون آهن نمبر ون الله تشرڪو بي شيئا پهرين ته مون سان شرڪ نه ڪيو وبالوالدين احسانا ۽ ماء پيء سان پيار سان هلو، ماء پيء جي عزت ڪيو، ولا تقتلوا الاولاد من املاق ۽ ٻار نه ڪيرايو ته هاڻي کوڙ ٻار ٿي ويا آهن هاڻي ڪٿان کائيندو، نحن نرزقڪم الله چئي ٿو اسان توهان کي پاليو کارايو آهي نه اها انهن کي به ڏينداسين رزق ته منهنجي هٿ ۾ آهي مان ڏيندس تنهن جي ڪري جيڪو ٻار جيڪو پيٽ ۾ چري چڪو آهي ان کي نه ڪيرايو. ٽن، ٽي، چئي ٿو ته تين شخصون ڪي عبادت بي سود آ، بيڪار آ توهان جا روزا، نماز، چٽ ان، ڪهڙي سبب جي ڪري؟ نبي ڪريم صلي الله عليه وسلم ٿو فرمائي، ڏسو هي غيب جون خبرون آهن، مان ته ڪونه ڏيندس. چئي ٿو تين لوگون ڪي نه ڪوئي نفلي عبادت قبول هوتي هي نه فرض، نمبر ون، والدين ڪا نافرمان، احسان جتنا، ڪنهن کي ڏئي وري ٽوڪي، بابا مان توهان کي هيترو ڏنو آ، واري فون تي جڙي مان توهان کي کارايان ٿو، جيڪو احسان ڏئي ۽ جيڪو جيڪو شاهه لطيف چيو آهي نه ته پنڻن وارن کان نه پن ۽ گهر انهيء کان جيڪو ڏئي وري توکي جتائي به ڪونه ٿو ته چئي ٿو احسان ٻڌاء معنيٰ ڪنهن کي ڏئي ۽ وري ان کي ٽوڪڻ ٻيو تقدير جو انڪار ڪرڻ وارو ته جيڪا لکيل آهي شيء اها مان انڪار ٿو ان جو ڪيان اهي شخص جي نماز قبول ڪانه ٿيندي ها باقي جيڪا تقدير آ انڪار ڪونهي ان ۾ آهي حساب ڪتاب پر اها تقدير ڊائنامڪ آ اسٽيٽڪ ناهي اسٽيٽڪ معنيٰ چينج نه ٿيندي ڊائنامڪ معنيٰ چينج ٿيندي مثلاً الدعا رد القضا دعا گهرڻ سان قسمت ۾ لکيل شيون تبديل ٿي ٿيون وڃن الصدقه رد البلا صدقي ڪرڻ سان قسمت ۾ لکيل بلائون ٽري ٿيون وڃن وري ٻي جاء تي اچي ٿو لا يزيد في العمر الا البر نيڪي ڪرڻ سان عمر وڌي ٿي وڃي ته ٽي شيون ته آهن نه ته تقدير جون بلائون به ٽري سگهن ٿيون، تقدير ۾ ڪي شيون لکيل اهي چينج ٿي سگهن ٿيون، تقدير ۾ جيڪڏهن عمر فڪس ٿيل آهي ته اها به وڌي سگهي ٿي، اهي سڀئي شيون توهان جي هٿ ۾ آهن پر تقدير آهي ان جو انڪار ڪرڻ وارو جي نماز قبول ڪانه پوندي. چئي ٿو نظر تو يه آتا هي ڪه ماء ٿي پالي، ماء ٿي سڀ ڪجهه ڪري پر حقيقت اها ته اهو خرچ پيء ٿو ڀري جيڪو هيٺان کنيو بيٺو آهي تنهن جي ڪري ٻنهي جي اهميت آهي. هڪڙا ماڻهو بس امان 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 ۽ بابي کي ڇا جو بابو بابو ڪجهه ڪونه ڪيو اڙي بابا بابي ته تنهنجا خرچ ڀريا آهن تنهنجي ماء جا تنهنجي ماء کي کارائين تڏهن ته هن جي بت ۾ کير پيو تڏهن ته توهان کي پياري ٿي سو حقيقت کي به ڏسڻ کپي تنهن جي ڪر ٻي حديث شريف ۾ اچي ٿو ته ابو عمر شيباني سے ان کے شاگرد حسن بن عبدالله نے یہ روایت بیان کی کہ حضرت عبدالله رضی الله عنه نے نبی کریم صلی الله علیه وسلم روایت کی آپ نے فرمایا سب سے افضل اعمال يا عمل وقت پر نماز پڙهنا اور والدين سي حسن سلوڪ ڪرنا آهي ڪمال آ ڪمال ڪمال آ تنهن جي ڪر نبي ڪريم صلي ٻيو فرمايو آ خيرڪم خيرڪم لاهله چي ٿو تهان ۾ ڀلارو شخص نيڪ شخص عزت وارو اهو شخص آ جيڪو پنهنجي خاندان سان سٺو ٿو هلي پوء خاندان ۾ ماء پيء به اچي ويو، زال به اچي وئي، مٽ مائٽ به اچي ويا. خيرڪم خيرڪم لاهله جيڪو پنهنجي خاندان سان سٺو ٿو هلي اهو بهتر آ، وانا خيرڪم لاهلي ۽ مان نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجي خاندان سان سٺو ٿو هلان و بهتر ٿو هلان. وري ٻڌو ترجمو وري ٻڌو. حضرت عائشه روايت ہے نبي کریم صلي الله عليه وسلم فرمايا کہ تم میں سے بهترين وہ ہے جو اپنے گهر والوں کے لیے بهتر ہے اور میں تم سے سب سے اپنے گهر والوں کے لیے بهتر ہوں. اڳتي هلون ٿا سورة اسراء ۾ وآت ذا القربا حقه جيڪڏهن توکي پئسي وارو آهين ته جيڪي مٽي مائٽيء وارا ماڻهن کي ان کي انهن کي جيڪو آهي سو سندن حق ڏي پوء چاهي هنن جو شرعي حق آ ٻني ٻارو آ ايڪڙ آ ٻيو آ جيڪڏهن هنن جي وراثت ۾ حصو آ ڏي والمسڪين ۽ مسڪين جي به مدد ڪر و ابن سبيل ۽ مسافر جي به عزت ڪر هڪڙو مسافر لنگهي ٿو اچي رستي تي وڃي پئي ٿو ولا تبذر تبذيرا باقي شو بازي ۾ خرچ نه ڪر پئسا. فرمائي ٿو الله تعالي هي زمين دنيا ختم ٿيڻ واري اٿئي تنهنجا وڏا به مري ويا نه تون به مري ويندين اهو ضايع نه ڪيو پئسو ويسٽ نه ڪيو الله جي ويلٿ کي ويسٽ نه ڪيو قرآن ٿو چئي تنهن جي ڪر رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو من احب ان يبسط له في رزقه جيڪڏهن توهان چاهيو ٿا ته الله توهان جي رزق ۾ واڌارو ڪري ينسأ له في اثره فليصل رحمه ته ڇا ڪري ۽ ۽ چاهين ٿو ته تنهنجي عمر به وڏي ٿئي ته صلي رحمي ڪر مٽن مائٽن کي مدد ڪر انهن جي جيڪي تنهنجي رحم جا مائٽ آهن ماما ٿيا ڀاڻيجون ٿيون ڌيون ٿيون انهن سڀني سان ڪر انهن سان رحم ڪر ۽ انهن جو خرچ ڀر انهن جو خرچ ڪر انهن کي ڏي ته توکي ڇا ٿيندو تنهنجو رزق به وڌندو ۽ تنهنجي عمر به وڏي ٿيندي. بريڪ وٺون ٿا. السلام عليڪم رحمت الله ڪيئن پروگرام سحري ٽائيم نور الله نور قرآن آ توهان خوش نصيب آهيو جو توهان ڪن ڏئي ٻڌو ويٺا بد نصيب اهي جيڪي ههڙو قرآن جو آيتون به وڃائن ٿا پر ٿي سگهي ٿو پنهنجي ۾ پڙهندا به هجن مان ان کي ڪونه ٿو چوان پر هي هڪڙو گولڊن چانس آ توهان کي ته سولي سنڌيء ۾ آئون پيش ٿيو مان ته مري ويندس نه ته هي جيڪي هينئر هي درس رڪارڊ ٿين ٿا اهي سالن تائين هلندا ۽ توهان جا اولاد توهان جا پوٽرا انشاء الله تعاليٰ انهن کي ٻڌندا پر توهان به ان ۾ شريڪ ٿيو الله اڳتي فرمائي ٿو ته اهي جيڪي ڳالهيون ڪري ولا تجعل يدک مغلولة الي عنقک چئي ٿو اهڙو ڪنجوس نه ٿي جو پاڻ کي گهٽو ڏئي ويٺو هجين ۽ جيڪو آهي سو توهان چئي ٿو ته پنهنجي ولا تجعل يدک مغلولة الي عنقک پنهنجي ڪنجوسي ڪري ڄڻ گهٽو ڏبو آهي نه ته بس هوا به جيڪر نه نڪري روپيو به نه نڪري ولا تبسطها ڪل البسط ۽ وري صفا اهڙا به نه ٿيو جو سڄا مال ٻال اڏائي ڇڏيو پوء چئون الله تي تو ائين نه آهي احتياط سان ۽ چئي ٿو ته فتقعد ملوما پوء ڏئي ۽ پوء وري چئو ته هاڻي مان عاجز ٿي ويهي ٿو رهان ان ربک يبسط الرزق لمن يشاء ويقدر رزق جو وڌارو ڪرڻ گهٽ الله جي هٿ ۾ آهي الله کي خبر آهي ڇو ته جيڪڏهن ڪنهن جا رزق نه وڌائيندو ته پوء مزوري ڪونه ٿيندي ٻنيون ڪونه سڌريون ٿينديون واهه ڪونه کوٽبا پر جيڪڏهن سڀني کي غريب ڪري ڇڏيندو ته پوء ته ڪم ئي ڪونه هلندو ته تنهنجو پالڻهار جنهن لاء گهرندو آهي تنهن جي روزي ڪشادي ڪندو آهي ۽ گهٽ به ڪندو آهي. تحقيق اهو پنهنجي ٻانهن جي خبر رکندڙ ڏسي ٿو. ان کي نظام هلائڻو آهي تنهن جي ڪري اهو ڊسٽريبيوشن الله سائين ڪري ٿو. باقي ولا تقربوا مال اليتيم الا بالتي هي احسن جيڪڏهن توهان وٽ يتيم آهي، ڀائٽيو آهي، ڀاڻيجو آهي ته انهن جي مال کي ويجها نه وڃو سواء سٺي نيت جي ته مان واڌارو ٿو ڪيان ويجها ويجها به نه وڃو چوري ڪري کائڻ ته ٻي ڳالهه آهي حتيٰ يبلغ اشده جيستائين هو جوان ٿي وڃي واوفوا البي اوفوا بالعهد ۽ پنهنجي انجام کي پاڙيو تحقيق انجام جيڪي توهان ڪيو ٿا واعدا ان جي حساب ۾ توهان کان پڇا ٿيندي تو پورو ڪيو نه ڪيو ٻي ڳالهه ولا تقف ما ليس لڪ به علم باقي پنهنجي هٿ سان ٺوڪي فتوائون نه ڏيو، هيئن ٿيندو، هونئن ٿيندو، هيئن ٿيندو. ڏيڻي اٿو ته قرآن جي آيت ڪوٽ ڪيو، نبي ڪريم صلعم جي ڪا سنت ڪوٽ ڪيو. تنهن ڪري جنهن پنهنجي جنهن جو توهان وٽ علم ئي ڪونهي ته توهان پنهنجو اهو فتوائون نه ڏيو. ان السمع والبصر والفؤاد ڪل اولئک ڪان مسئولا ڇو ته توهان جي اها سڄي جيڪا ۽ تارازيء کي سنئون رکو ڇو ته توهان جي جيڪو چئو ٿا ۽ پنهنجو توهان جون اکيون، توهان جو ٻڌڻ جيڪو ڪجهه استعمال ڪيو ٿا ان سڀني جو توهان کان حساب ٿيندو. ولا تمش في الارض مرحا الله اڪبر الله اڪبر الله اڪبر چئي ٿو دنيا تي ٽيڳر ڪري نه هل. گاڏي ان لاء ٿو وڏي وٺين جو ماڻهو چون ته واهه جي گاڏي آ، گناهه جو ڪم آ. چئي ٿو جيڪڏهن اها ٽيڳر ٿو ڪرين نه ولا تمش في الارض مرحا زمين ۾ لئه ڪري نه هل، ڇو ته تنهنجي لئه ڪرڻ سان انک لن تخرق الارض ڇا تون اها لئه ڪري زمين تي ائين پير هڻندي ته ڇا زمين ڏري پوندي؟ تنهنجي وک ۽ ڪڪڙ جي وک ۾ ڪو فرق ئي ڪونهي، زمين تي اثر ئي ڪونه ٿو پئي، تون ايڏو ٽيڳر ڪري ٿو هلين، انک لن تخرق الارض ۽ جيڪو آهي سو نه ڪو تون زمين کي چيرين ٿو ڌڪ هڻڻ سان، ولن تبلغ الجبال طولا نه وري قد کي ائين مٿي ٿو ڪري هلين ته ڇا پهاڙ کان تنهنجو قد مٿي ٿي ٿو وڃي؟ نه ڪر اهي ڪم، انسان ٿي اهي ڪم ٽيڳر جا ڪم نه ڪر. ڪل ذلک ڪان سيئه عند ربک مڪروها اهي عادتون سڀ بڇڙائي جون عادتون آهن ۽ الله وٽ ناپسند آهن، مڪروها. قل لعبادي تنهنجي ڪري الله نبي سائين کي چئي ٿو ۽ قرآن جيڪي ٻڌن ٿا چئي ٻڌايون منهنجي ٻانهن کي اي منهنجا ٻانهو يقولوا التي هي احسن جڏهن به ڳالهايو سهڻو ڪلام ڪيو ڪنهن کي ٽوڪ نه هڻو ڪنهن جي گلا نه ڪيو ۽ ڪنهن کي نفرت نه ڏياريو قولوا يا قل للعباد يقول التي احسن ڇو ته توهان جي گفتگو اهم آ اها ئي گفتگو دليون ڦاڙيندي آ اها ئي گفتگو دشمني پيدا ڪندي آ اها ئي گفتگو ماڻهن کي مايوس ڪندي آ ان الشيطان ينزغ بينهم ڇو ته ان توهان جي زبان جي گفتگو سان شيطان توهان جي وچ ۾ بغض ٿو وجهي جهيڙو ٿو وجهي ان الشيطان ڪان للانسان عدوا مبينا ڇو ته شيطان انسان جو پڌرو ويري آ دشمن آ control your tongue control your mouth قل ادعوا الذين زعمتم من دونه تڪڙ تان الله کي ڇڏي مولن کي سڏيو ٿا جيڪي ٻڌن ڪون ٿا نيڪ ماڻهو جنت ۾ ويٺا آهن ستن آسمان تي آواز ئي ڪونه ويندو ته چئي ٿو جيڪڏهن توهان جي نظر ۾ توهان انهن کي سڏيو ٿا ته فلا يملڪون ڪشف ضر عنڪم ولا تحويلا ته مان ٿو الله چئي مان ٿو ٻڌايانو ته انهن جي هٿ ۾ توهان جي تڪليف لاهڻ جو يا ڦيرائڻ جو پاور ئي ڪونهي ڪو. نج قرآن آ. وري ٻڌو قل الذين زعمتم من دونه الله کان سواء جيڪو توهان ڌڪي تي ٻين کي سڏيو ٿا مولن کي فلا يملڪون انهن جي هٿ ۾ مالڪي ناهي ڪشف ته هٽائن ضر توهان جي تڪليف عنڪم توهان کان ولا تحويلا يا ڦيرائن ناهي انهن جي هٿ ۾ پاور. اولئک الذين يدعون يبتغون الي ربهم الوسيلة جن جن کي توهان سڏيو ٿا نه اهي پنهنجي زندگيء ۾ خود الله کان گهرندا ها. ڏاتار ڏک ڪيا پاڻا مٿي مڱڻي مون در ڇڏيو پني ڪوهه ٻيا. ڏاتار ته تون ٻيا مڙئي مڱڻا مينهن مدائتا وسندا سدا وڃي. تنهنجي ڪري هر انسان چاهي پيغمبر آ، ولي آ، نبي آ، الله کان گهريو آ. چئي ٿو اولئک الذين يدعون يبتغون الي ربهم الوسيلة ايهم اقرب اهي خدا کان سواء جن کي سڏيندا سي پاڻ پنهنجي پار هاڻي مان ترجمو معنيٰ سان ٿو اکر معنيٰ ٿو ڪيان ۽ توهان جي آڏو به لڳي پئي آ اهي خدا کان سواء جن کي سڏيندا آهن سي پاڻ معنيٰ اهي بزرگ پنهنجي پالهاڻ ڏانهن وسيلو ڳوليندا آهن ته انهن مان ڪير ڏاڍو ويجهو آ معنيٰ مان نماز پڙهان يا روزا رکان يا صدقا ڪيان مان ڪهڙو اهڙو عمل ڪيان ڪهڙو وسيلو اختيار ڪيان جو رب مون سان راضي ٿي وڃي ۽ سندن ٻاجهه جي اميد رکندا آهن. اهي ماڻهو، اهي جن کي توهان سڏيو ٿا، خود رب جي ٻاجهه جي اميد رکندا آهن ۽ سندس عذاب کان اهي به ڊڄندا آهن. ڇو ته تنهنجي پالڻهار جو عذاب ڊڄڻ جهڙي شيء آهي. ان عذاب ربک ڪان محذورا توهان جي رب جي پالڻهار جو عذاب ڊڄڻ جهڙي شيء آهي. الحمد لله الذي انزل علي عبده الڪتاب تعريف ڪيو الله جي جنهن قرآن ڏنو آهي. جنهن پنهنجي ٻانهي تي قرآن لاٿو. ولم يجعله عوجا قرآن جي معنيٰ چٽي سڌي آهي، ان جي اندروني معنيٰ ڪانهي ڪا. ڪانهي ڪا ان ۾ ڏنگ ناهي، ڪا معنيٰ ڪانهي. اهي ٺڳ آهن جيڪي چون ٿا ته بابا قرآن جي اندروني معنيٰ آهي. قيما اهو قرآن کي انهيء لاء سڌو توهان کي پيش ڪيو اٿئين، لينذر ته خبردار ڪري باسا شديد سخت مصيبت کان، من اللدن جيڪا توهان کي ملي سگهي ٿي جيڪڏهن نه هلندؤ. ويبشر المومنين ۽ هي بشارت ڏيندو، خوشخبري ڏيندو انهن مؤمنن کي، الذين يعملون الصالحات جيڪي قرآن کي سمجهي ان تي عمل ڪري عمل صالح ڪن ٿا، ان لهم اجرا حسنا ته ان لاء چڱو اجر آ، ماڪثين فيه ابدا هميشه رهندا. ٻئي ٻئي ڌريون. وينذر الذين قالوا اتخذ الله ولدا ۽ انهن کي خبردار ڪيو جيڪي چوندا الله کي پٽ آ، ما لهم به من علم انهن وٽ ان جو ڪهڙو ثبوت آ، ولا لآبائهم نه انهن جي ابن ڏاڏن وٽ ڪو اهڙو علم آ، ڪبرت ڪلمة تخرج من افواههم هي بڪواس ڪري هڪڙو وڏو وڏو هڪڙو دعويٰ ٿا ڪن پنهنجي وات مان، ان يقولون الا ڪذبا اهو ڪوڙ کان سواء ٻي ڪا شيء ناهي، فلعلک باخع نفسک علي آثارهم باقي توهان کي ٿو چئي جيڪي نيڪ ماڻهو آهيو، هي قرآن مان پيش ڪيان پئي ٿو نه. هاڻي اهو مون کي به ٿو چوي، سڀني کي ٿو چوي. چئي ٿو ڏسو توهان قرآن پيش ڪيو ٿا، ٻيا نيڪ ماڻهو هنن کي نصيحتون ڪن ٿا، نبي سائين هنن کي سمجهايو آهي ته جيڪڏهن نٿا مڃين ته پوء تون پاڻ کي ماريندي ته ڪونه ڏک ۾. ان لم يؤمنوا بهذا الحديث اسفا، پوء هلاڪ ته نه ڪندي، پر الله جي مرضي آهي، اسان جو ڪم آهي پهچائڻ، اڳتي توهان جي مرضي، باقي مان هاڻي توهان ڏسندس ته منهنجا ڪير ڪونه ٿو ٻڌي نه ڪو سمجهي ٿو ته مان ڇا ڪندس، پاڻ کي ماريندس ته ڪونه. انا جعلنا ما علي الارض زينة لها لنبلوهم، باقي هن دنيا ۾ مان سينگاريو آهي، هن ۾ هر شيء رکي آهي، باغ رکيا اٿم، واهون رکيون اٿم، پهاڙ چشما رکيا اٿن، اهو توهان جي سينگاريو اٿم توهان کي آزمائش لاء، لنبلوهم، آزمايان توهان کي، ايهم احسن عملا، ته انهن سئن شين جي موجودگيء ۾ يا جن وٽ آهن، عمل ڪهڙو نيڪ ٿو ڪري. وانا لجاعلون ما عليها صعيدا جرزا، باقي اهي سڀ جيڪي شيون مون هن دنيا ۾ پيدا ڪيون، اهي ٽائيم ايندو، چٽو ڪري ڇڏيندس، ختم، پهاڙ به ويندا، درياهه به ويندا، ٻنيون به وينديون، سڀ شيء وينديون. تنهن جي ڪري ام حسبت ان اصحاب الڪهف والرقيم ڪانوا من آياتنا عجبا، هي ڳالهه ٿي هلي جيڪي پهاڙ ۾ وڃي غار ۾ اهي نوجوان لڪا ها، ته انهن جي باري ۾ الله فرمائي ٿو ته اهي هڪڙا نوجوان ها ۽ پوء ڇا هو ته اهي نوجوان شرڪ نه ڪندا ها. اتي هنن مورتيون رکيون ته هنن بزرگن کي چيون بابا چريا ٿيا آهيو هن مورتين مان ڇا ٿيندو ۽ اسان کي جيڪي ڪتاب ملن ان ۾ ته اسين الله کي سڏينداسين ته اهو نوجوان طبقو باغي ٿيندو آهي ته الله تعاليٰ جيڪو آهي سو انهن کي انهن کان بچائڻ لاء چيو ته غار ۾ ڪيترن جوانن جاء وڃي ورتي تڏهن چيائون ته اي اسان جا پالڻهار پاڻ وٽان اسان تي ٻاجهه عطا ڪر ۽ اسان جي ڪم ۾ اسان لاء چڱائي ڪر. هي اهي آهن پهاڙي اصحاب ڪهف جنهن ۾ نوجوان وڃي لڪا ها. ۽ هاڻي پوء وري هڻن ٿا ڌڪا. ڪي چون ٿا ته اهي ٽي هئا، ڪي چون ٿا ته چوٿون ڪتو آ، ڪي چون ٿا ته پنج آهن، ڇهون ڪتو آ. مڙئي معنيٰ ڳالهه اصل جي آ ته ڇو ويا اهو ڇٽي ۽ وري اهڙن ڳالهين ۾ پنهنجو ٽائيم ضايع ڪندا. اسان وٽ به ائين اسٽوريون ٿيون هلن نه، جيڪا ڪم جي ڳالهه ڪندا ڪونه پوء انهن ڳالهين تي ڳالهائيندا. ته مڙئي پيا اٽڪلون ڪري ڳجهن، چوندا آهن ست آهن اٺون سو خود ڪهڙو فائدو ڀلا اٺ آهن يا نو آهن يا ست آهن پر قرآن ته چوي ٿو ته اهي نوجوان آهن جيڪي شرڪ کان بچي وڃي لڪا ۽ هي انهن جو آهي cave of the seven sleepers ۽ پوء پوء لبثوا في ڪهف ثلاث مئة سنين وازدادوا تسعا پوء هو جيڪي آهن سي ان غار ۾ 309 سال ستا. ڇو 309 سال نو ڪٿان آيا؟ حقيقت ۾ هي ڇا آهي ته اسان هجريء ۾ اسان کي الله سائين قرآن لاٿو آهي نه نبي سائين تڏهن ٿو 309 چئي پر ٻين مذهبن ۾ اهو 309 هجريء کي ڪنورٽ ڪندو عيسويء ۾ ته پورا 300 ٿيندا ڪري ڏسو ته معنيٰ 300 سال پر اسان جا 309 سال ڇو ته اسان جو سال عيسوي سن کان ٿورو ننڍو آهي. هاڻي هي به ڏسو نه ميٿميٽڪ، نبي ڪريم صلي الله عليه وسلم ڪو ميٿميٽيشن هو جو 300 سال کي هن 309 ۾ ڪنورٽ ڪري ويو، ڪونه ٿو ڪنورٽ ڪري سگهي. اهو الله ئي ڪري ڏنو آهي نبي ڪريم صلي الله عليه وسلم کي. ته ان مان ئي انداز لڳايو ته قرآن ڪيڏو سچو آهي ته 300 سال عيسوي ۽ 309 سال هجري ان غار ۾ رهيا. الله تعاليٰ کان مان دعا ڪيان ٿو جيڪو اڄ اسان هڪ ٻئي کي ٻڌايو اٿئون، پهرين ته مان ٿو الله کان دعا گهران ته الله سائين جيڪو مون ٻڌو آهي مون کي سمجهه عطا فرماء ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرماء ۽ اوستائين مون کي موت نه ڏي جيستائين مان هنن تي عمل ڪيان ۽ مون کي پوء موت اوڏي ڏئي ڇڏ جيڪڏهن مان هن تي عمل ڪرڻ کان ڪيٻايان يا غلط عمل ڪيان ته مون کي اهڙي زندگي نه کپي. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.